नाज़रीन गमबट खां रपورट आहे احسان چانگ جي ته گمبٽ تعلقي جي قديمي درگاہ ۾ بادشاہ جو ساليانوميلو شروع ميلي ۾ ڪبڊي راند جو مقابلو ٻارن جي وندر لاءِ مٺائين ۽ رانديگرن جا دڪان سينگاريا ويا. خبر موجب گمبٽ ۾ ميلي ۾ سنڌ پنجاب جي ڪبڊي راند جي رانديگرن پهلواني ڏيکاريندي خوب داد حاصل ڪيو. ميلي ۾ راڳ وراڳ سميت ٻارن جي وندر لاءِ مٺائين ۽ رانديگرن جا دڪان پڻ سينگاريا ويا. خدمتگار فقير رياض عباسي ميڊيا سان ڳالهائيندي چيو ته امن ۽ محبت کي برقرار رکڻ لاءِ سنڌ جي سرزمين تي درگاهن اندر ميلا ملاکڙا ڪرائڻ سان ماڻهن ۾ تفريح سان گڏ ڪنهن امن ۽ پيار جو پیغام ملي ٿو. ماڻهن کي خوشي ڪرڻ لاءِ ملاکڙن جو اهتمام ڪيو ويو آهي. درگاهه جي حاضري ڀري ماڻهو من جون مرادون ماڻين ٿا، ان سان گڏوگڏ روحاني سڪون پڻ حاصل ڪندا آهن. खुशखबरी तव्हांजे पंहिंजे शहर कासमाबाद में सोमरा वॉलपेपर PVC पैनल शॉप ॾेई रहियो आहे. कासमाबाद, लतीफाबाद, टंडोडाम ऐं सिंध जे मुख़्तलिफ़ शहरनि में मयारी ऐं बहितर सर्विस. राब्ते लाइ राजोरनी सोमरो. फोन नंबर 03333702510 03333707886. नोट WhatsApp पिण साॻे नंबर ते आहे.